سوہݨا۔ ہاں۔ بڑیاں مخولیاں کریندا ہاویں۔ ہاں بھئی، مخولیاں والا میں۔ تیݙی رن پنج پنج یار رکھی کھڑی ہے۔ تیکوں کہیں آکھیا وے بھولوا؟ سوہݨا، توں تسلی کر، تصدیق کر، ساݙوں کنوں پچھ۔ اگر تیݙی ڳالھ نکتے کوڑ، جی۔ تے توں میکوں نہیں ڄاݨدا پتر۔ وے ڳالھ میݙی سچی ہے، ثابت ہے۔ توں پہلے ہوں کنوں تسلی کر، بعد وچ میں تیکوں ثبوت ݙیساں، امید ہے من ویسیں۔ چلو ٹھیک ہے۔ جا۔ میں آمدا پیاں شام کوں تیݙے گھر۔ اگر تیݙی ڳالھ کوڑ نکتے نا، اے وی میں ݙاڑھی تے ہتھ رکھ تے آہدا پیاں، تے تیݙے میں دھوئیں ایویں کڈھیساں جیویں روسی ٹریکٹر دے سالنسر وچوں دھوئیں نکلدے نے۔ اڑے شنو! اور تے تیݙی بھیݨ کوں۔ جی۔ اے میکوں اے ݙسا کہ وستی اچ چھوکرا میکوں آ تے آکھ ڳئی ہے کہ توں پنج پنج یار رکھی ودیں۔ میکوں معاف چا کرو۔ کیوں؟ رکھی ودیں؟ میکوں غلطی تھی ڳئی ہے، معاف کرو چا۔ او تیݙی بھیݨ کوں، توں میکوں ہک ڳالھ ݙسا، تیکوں میں نہیں رڄیندا؟ میکوں غلطی تھی ڳئی ہے نا۔ کیا دی غلطی تھئی ہے، میکوں پہلے ڳالھ ݙسا۔ ہاں؟ میں تہاݙے کول معافی منگی ہے نا، معاف کر ݙیو۔ کیا دی معافی منگدا ہے توں میکوں، ہاں؟ توں میرے کولوں کیا دی معافی منگدی؟ توں معافی لائق ہیں؟ کیا نہیں؟ توں میکوں اے ݙسا، میݙے اچ کیا کمی ہے؟ توں میں تے ٻی جگہ تے منہ مریندی، تیکوں شرم نہیں آیا؟ تیݙے وچ او کمی ہے، تیکوں ݙسا نہیں سڳدی۔ اے توں میکوں ݙسا نہیں سڳدی، او میری توتلی رن۔ میں آکھیا میں توتلی گھنساں، میݙے گھر اچ کوئی پاسی کائنا، میݙے گھر اچ تے کوئی کائنی پئے، لیکن توں آپ پنج پنج یار۔ اوئے میرا ربا۔ میکوں غلطی تھی ڳئی نا، میکوں معاف کر ݙیو۔ اوئے غلطی میرے کنوں تھی ہے، تیݙی بھیݨ کوں، تیݙی ماں کوں ݙیواں عیدی، جو تیݙے نال میں پرنی آں، تیݙا خانہ خراب تھیوے۔ اے وستی والے میکوں صحیح صحیح آہدن، آہدن تیݙی رن چھوٹی ہے، ایندی موٹر وݙی ہے۔ میکوں معاف کر ݙیو۔ اوئے تیکوں میں کیوں معاف کر ݙیواں، میری بوا دی دھی لڳدی، تیکوں میں معاف کائنا کریساں۔ ہݨ تیݙے بھرا دے ہتھ میں تیکوں او چاٹاں مرویساں، تیکوں پتہ لڳسی۔ اڑے شبو اور تے آ۔ اے او توں اپݨی بھیݨ دے کارنامے سݨے نی؟ کیجھے سائیں؟ اوئے کیجھے اوئے، اوئے بھولوا تیکوں ہی پتہ کائنی۔ ݙس ڑی ایکوں، توں کیا کیتی ہے؟ ݙس میری بھیݨ میکوں۔ میرے کول ٻہوں وݙی غلطی تھی ڳئی، میں معافی منگدی پئی آں، نہیں کریندے معاف۔ سݨ، سݨ، پچھ ماں کنوں۔ تاں کیتا کیا ہے آخر؟ پنج پنج یار رکھیم۔ ݙیکھ غیرت کھاؤ، غیرت، لکھ لعنت ہے، لکھ لعنت ہے میݙے اتے۔ تے توں کیݙے ڳیا ہاویں؟ اوئے میں تہاݙا خانہ خراب تھیوے، تساں آہدے وے ساݙی بھیݨ پنج وقتی نمازی ہے، اے گھن۔ ݙینہہ دا اللہ اللہ، رات دا ہو اللہ، گھنو۔